السلام بنت رسول اللہ قال سمعت فاطمة انها قالت داخل علی ابی رسول اللہ فی بعض الایام فقال السلام علیک یا فاطمة فقلت علیک السلام قال انی اجد فی بدنی ضعفا فقلت لا اعوذک باللہ یا ابت من الضعف فقال یا فاطمة ائتینی بالکساء الجمانی فغتینی بی فاتیت بالکساء الجمانی فغتیت بی وصرت انظر الیہ وإذا وجہہ یتلالہ کأنہ البدر فی لیلۃ التمام وکمال فما کانت الا ساعۃ وإذا بولدہ الحسن علیہ السلام قد اقبل وقال السلام علیک یا امہ فقلت علیک السلام یا قرۃ عینی وثمرۃ فؤادی وقال یا امہ انی اشم عندک رایات طیبات کأنها رایات جد رسول اللہ فقلت من جدک تحت الکساء فاقبل الحسن علیہ السلام ناول الکساء وقال السلام علیک یا جدہ یا رسول اللہ اتاذن لی ان ادخل معک تحت الکساء قال وعلیک السلام یا ولدی ویا صاحب عوضی قد اذنت لک فداخل معه تحت الکساء فما كانت الا ساعة وإذا بولدہ الحسین علیہ السلام قد اقبل وقال السلام علیک یا امہ فقلت علیک السلام یا ولدی ویا قرۃ عینی وثمرۃ فؤادی فقال لی یا امہ انی اشم عندک رایات طیبات کأنها رایات جد رسول اللہ فقلت من جدک واخاک تحت الکساء فدان الحسین علیہ السلام ناول الکساء وقال السلام علیک یا جد والسلام علیک یا من اختارہ اللہ وتأذن لی ان ادخل معکم تحت الکساء وقال وعلیک السلام یا ولدی ویا شافع امتی قد اذنت لک فداخل معهما تحت الکساء فاقبل عند ذلك ابو الحسن علی بن ابی طالب علیہ السلام وقال السلام علیک یا بنت رسول اللہ وقلت علیک السلام یا ابا الحسن ویا امیر المومنین وقال یا فاطمة انی اشم عندک رایات طیبات کأنها رایات اخی وابن امی رسول اللہ وقلت نعم وما ولدیک تحت الکساء فاقبل علی ناول الکساء وقال السلام علیک یا رسول اللہ اتاذن لی ان اکون معکم تحت الکساء قال وعلیک السلام یا اخی و یا وسی و خلیفتی و صاحب لوائی قد اذنت لک فداخل علی تحت الکساء ثم اتیت ناول الکساء وقلت السلام علیک یا ابتا یا رسول اللہ تاذن لی ان اکون معکم تحت الکساء قال وعلیک السلام یا بنتی و یا بذاتی قد اذنت لک فدخلت تحت الکساء فلما اکتملنا جميعا تحت الکساء خذا بی رسول اللہ بطرف الکساء وهما بيد اليمنى إلى السماء وقال اللهم إن هؤلاء أهل بيتي وخصتي وأمتي لهم لحمي ودمهم دمي يؤلمني ما يؤلمهم ويحزنني ما يحزنهم أنا حرب لمن حاربهم وسلم لمن سلمهم وعدو لمن عاداهم ومحب لمن أحبهم إنه مني وأنا منه فاجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعلي وأذهب عنهم الرجس وطهرهم تطهيرا اللهم صل على محمد وقال الله عز وجل يا ملائكتي ويا سكان السماوات إني ما خلقت السماء مبنية ولا أرض مدية ولا قمر منير ولا شمس مضية ولا فلك يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا في محبتكم هؤلاء الخمسة الذين هم تحت الكساء وقال الأمين جبرائيل يا ربي ومن تحت الكساء وقال عز وجل هم آل بيت النبوة ومعدن الرسالة هم فاطمة وأبوها وبالها وبنوها فقال جبرائيل يا ربي أتأذن لي أن أهبط إلى الأرض ليكون معهم سادسا فقال الله نعم قد أذنت لك فهبط الأمين جبرائيل وقال السلام عليك يا رسول الله على يقرأك السلام يخصك بتحيات والإكرام
ويقول لك وعزتي وجلالي ما خلقت سما مبنية ولا أرض مدية ولا قمر منير ولا شمس مضية ولا فلك يدور ولا بار يجري ولا فلك يسري إلا لأجلكم ومحبتكم وقد آذن لي أن أدخل معكم فألتأذن لي يا رسول الله فقال رسول الله وعليك السلام يا أمين واجل إنهم ننقاد زنت لك فداخل جبرائيل ما نتات الكساء فقال لي أبي إن الله قد أوى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم رجس للبيت ويطهركم تطهيرا اللهم صل على محمد وآله فقال لي لأبي يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله فقال النبي صلى الله عليه وآله وسلم والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع من شيعتنا ومحبين إلا ونزلت عليهم الرحمة وعفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا فقال علي عليه السلام إذا والله فزنا وفاز شيعتنا ورب الكعبة فقال أبي رسول الله صلى الله عليه وآله وسلم يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل آل الأرض وفيه جمع من شيعتنا ومحبين وفيه مهموم إلا وفرج الله همه ولا مغموم إلا وكشف الله غمه ولا طالب حاجة إلا وقد الله حاجته وقال علي عليه السلام إذن والله فزنا وسويدنا وكذلك شيئتنا فاضوا وسويدنا في الدنيا والآخرة ورب القعبة إلهي عظیم عبادت قبول فرما الہی سائے و محنت منظور فرماوے میرا اللہ ریاکاری شمار نہ فرماوے الہی عبادت شمار فرماوے مالک اللہ قرآن دے عزت و عظمت واسطے مرحومین دے درجات بلند فرما امام زمانہ میں سید اپیل اپنی داری زہرا واسطے اس محفل شرکت فرما مجلس آزادی قبولیت واسطے شرکت فرما الہی پاک سیدہ صدقہ ساری سائے و محنت اپنے پاک دربار منظور فرماوے اللہ سنو اجر عظیم عطا فرماوے مالک عزت دا وقت عطا فرماوے ربنا تقبل منا انکا انت سمیع علیم دعاوان دی قبولیت واسطے بلند صلوات اللہم صلی اللہ صبر کرو تھوڑا سا مجلس پاک دا باقاعدہ آغاز تلاوت حدیث کے ساتھوں بانی مجلس قبلہ بابا سید غلام باقر شاہ صاحب کی تھا اور ہر مجلس سے دعا کرتا رہنا جو دعا دا منگنا اللہ دی بارگاہ دے وچ اپنی عبدیت دا پیش کرنا ہے مگرنہ جڑی ذات پتھر دے وچ کیڑے کو رزق عطا کر سکتی ہے تیرے میرے دلان دے رازاں تو بھی واقف ہے دعا گوا مالک کائنات بانیان مجلس قبلہ سید غلام باقر شاہ صاحب ماسٹر حسنین رضا باقی بھی جتنے بانیان ہیں اللہ پاک نظرانہ یقین دربار سید آج قبول و منظور فرماوے تو سمویبان اہل بیت ماتمیان دا پر مقدس مقام تے ٹرایا کریم خالق قبول فرماوے جتنی بھی نیک دلی خیشات انتواریاں کریم اللہ دربار عالی اچھ قبول فرماوے سب تو ودی دعا پہلی اور آخری دعا سائیں دا جلد ظہور ہوئے سیدان اگر خوشیاں ہوئیں اپنی بہار آوے ہر ذاکر امن والا اپنے اپنے انداز ایک سائیں دی دعا مقصی میں اکیر دا اپنا انداز آمین سارے اکسو او منتق انشاءاللہ جلدی آوے خدا جندے انتظار وچے آمین او منتق انشاءاللہ جلدی آوے خدا جندے انتظار وچے نبی ہے جندہ منتظر علی مرتضی جندے انتظار وچے رسول اعظم دی زخمی دی پاک سیدہ جندے انتظار وچے حسین ہے جندہ منتظر کربلا جندے انتظار وچے دعائی مندے کھڑے نزادار سین دا گھر آباد تھی وے او بھیڑ بسدہ بھیڑا کو دیکھے تے روح غازی دشاد تھی وے آمین ذکر پاک دا بقیدہ